waxaa ka mid a shuruuطa iyada imaamu malik عalيه رaحmaة الله مثلا waxaa la weydiiyey sida اlbayaan والتaxصيil buu ku imaanaya aharkani imaam malik baa waxaa la weydiiyey nin baa nin u dhawaaqo wuxuu yihi hebelow war hebelow buu yihi markaas wuxuu yihi labayk اllahuma labayk he allow he saas waay war hebelow he allahayow he jawaabtaas ma saxba ya maxaa laga fahmayaa waxaa laga fahmayaa inuu ninkan alla ka dhigtay soo ma hebelow he allahayow he horey hadalku ma sacsana alimaamu malik baa la weydiiyey ninkaasi ma gaaloobay mise ma gaaloobin markaasi wuxuu yidhi in kaana jaahila aw calaa wajhi safah falaa shaya calayh bu hadday aqoon darro u geystay labayka allahuma labayka inuu ruux bini aadana ku yidhaha ama uu isaga yidhi uu nooc uu iska nacasnimo ah iyo kafiirsi la-aan ah markaasi ma gaaloobaya bu haduu ruuxii ruux ku yidhaahda allahayow hee allahayow somada dhahdeen ilaah buu ka dhigto waaba gaaloobayba war maya eh allaahuma inuu ilaahay ka wadaa dhici karta ninkana labaykada hore uu leeyahay labaykada dambena alla uu ku wado hadalku waa hadal muxtamile sariix ma aha sidaas daraaddeed ta'wiil baa loo raadin ee la xukumi maayo alfaadda noocaas oo kale waxa la yidhahda marka alafaadu lmuxtamila ee culimmadu yidhahdaan baab bay leedahay sida sawaabkaana cind ahlu sunna waljamaca waana meesha ay yidhaahdaan xataa haddii ruuxa hadalkiisa marka uusan gaalnimo ku caddayn laakiin gaalnima ka laazimayso laazimu lmadhabi laysa bimadhab hadalkiisa waxa ka laazimaya ka dhalanaya lagu xukumi maayo allaahuma inta loo caddeeyo inuu iltizaamo oo uu yidhaahdo saasaan ula jeedaa mooye markaasi laazimu lmadhab yakunu madhaban ida iltazama waayo ama hadalkaaga waxaasaa ka dhalan kara saasaa ka laazimi karta waana gaalnimo waana gaalowday sax maa ilaa loo caddeeyo la yidhahdo war hadalkaaga sidanaa ka dhalan kartee miyaad ula jeeday waan ula jeeday markuu dhaho markaasaa hadalkaa la xukumay ayib waxaa ka mid a shuruuطa daruuriga in la ilaaliyo u baahan marka ruuxa shaksiga la xukumaya waxa ruuxa ka dhacay inuu yahay gaalnimo cad qowlka ama ficilka ama ictiqaadka arrintaa gaalnimadeedana waa inuu daliilkeedu cad yahay haddii ay tahay arrin laysku khilaafsan yahay daliilkeeda marka la fiiriyo gaalnimo miyay keenaysaa mise ma keenayso oo masale ahaanba laysku khilaafsan yahay markaasi dadka kuma gaalaysiin karti waxaa ka mid a shardiga afaraad oo loo baahan yahay ruuxa in laga helo in ruuxa intaan la gaalaysiinin la hubiyo ruuxani xujadu ma gaadhay oo xaqu ma u caddaaday haddaan xaqu u caddaadin oo xujadu ayna ku caddaanin la gaalaysiin maayo xujadaa lagu caddaynaya oo xaqaana loo caddaynaya warniyahu waxaad samaysay waa khalad daliilkiina waa kan waxna waa gaalnimo waa in horta wax loo caddeeyo waxaa ku tusaya alimaamu albukhaari calayh raxmat ullah fii saxiixihi wuxuu ku baabeeyey baabu qatli alkhawaariji waalmulxidiin bacda iqaamati alxujati calayhim khawaarijta layntooda iyo dadka diinlaawayaasha ee diinta ka tegay layntooda markii xujada lagu ooga oo xaqa loo caddeeyo kadib buu yidhi baabkaasuu baabeeyey markaas wuxuu keenay aayadda qur-aanka ee alla yidhi tabaaraka watacaala wamaa kaana allahu liyudilla qowman bacda id hadaahum xataa yubayina lahum maa yataquun allah tabaaraka watacaala gaalnimo iyo baadi kuma xukumo dad ilaa uu u caddeeyo wixii ay alla kaga baqi lahaayeen ilaa khaladkooda loo caddeeyo daliilka loo saaro xaqa loo iftiimiyo khaladkooda la tuso allaha tabaaraka watacaala baadinimo kuma xukumo imaamu almufasiriin ibnu jariir altabari hadal qiimo badan oo macnaha ku tusaya ayuu leeyahay oo aayadda uu ku fasiray wakadalika alimaam ibnu xazmi ayaa isaguna hadal qiimo badan oo saasoo kale qiwaamu sunna alasbahani ayaa isaguna wuxuu leeyahay isagoo aayaddaa daliishanaya waqad aclama allahu subxaanahu annahu laa yuaakhidu ila bacda albayaan dadka uma qabto ilaa inuu marku wax u caddeeyo mooye walaa yucaaqibu ilaa bacda indaar addoommadiisana ma ciqaabo ilaa bacda markuu u digay kadib mooye oo digniintu gaadhay mooye markaasuu aayaddaa keenay wamaa kaana allahu liyudilla qowman bacda id hadaahum xataa yubayina lahum maa yattaquun markaasaa wuxuu yidhi fa kaana kullu man hadaahu allah wadakhala fii caqdi alislaam fa innahu laa yakhruju ila alkufri ilaa bacda albayaan ruuxii islaamnimada soo galay islaamnimadii ka bixi maayo lagana saari maayo ilaa wax loo caddeeyo oo xaqa loo caddeeyo waxaa ka mid a aayadaha macnaha ku tusaya wamaa kunnaa mucadibiina xataa nabcaa rasuula
شيخ الإسلام ابن تيمية عليه رحمة الله يا أودني الشري مركز أوحوري ومن خالف ما ثبت بالكتاب والسنة روحي خلاف وحي كتابك يا السنة كسبنا فإنه يكون إما كافرا وإما فاسقا وإما عاصيا مر قال النقطة مر فاسق النقطة مر عاصي النقطة اللهم إلا أن يكون مؤمنا مجتهدا إنه مؤمن مجتهدا يمودد عليه واجتهادي واجتهاد كيسا مركا إلهي تبارك وتعالى وحي خلدنا وأوقع فيه وكذلك وحوه إن كان لم يبلغه العلم الذي تقوم عليه به الحجة علمي حجة بأستاج لها ووحوك لقران لها دين السوق وأقونتي أوصن يالنين هدوصن أقونتي يالنين وعلمي أوصن سوق وحجة أعدانين والله وركاسا وحو صدر شيء آية القرآن كهي وما كنا معذبين حتى نبعث رسولها مع عذاب نضدك إلى أن رسول أصدرنا وحق الوعدين وركاسا وحو أما إذا قامت عليه الحجة الثابتة بالكتاب والسنة روح مركي كركيس كو استاكت حجة كتابك يسنة كسبنا ومركا أو خلافه فإنه يعاقب بحسب ذلك إما بالقتل وإما بدونه مركاسا روح العقاب أما الدل أما وحكا سكيه أما سوى وح لوع عديني مايا سوى وح لوع عديني مايا مرك الشرط هو روح خلط كأوج علي إن حجة اللجوء أوجه أنت على حكمين أوحي كخلدا لاصحه أو لوع عديه أو شو هذا اللي جز زوريه هذا الكاسي نقول كلا إن شاء الله تعالى ما جعل هنا سوى زوريه كدبنا دور قضب أو أيضا نفكس هفسن روح الشروط أمرك اللي هلو هذا نوع حاجة نوع لإذا موانع التكفير أو جالسين تأسمر تكت دي در روحي إلا جالسين ما هي موانع لاس النقان كرتايون وادور قضب شروط قضب كي وجود ما يسيب هذا كله حتى نار ما يستريد والله إن شاء الله تعالى لكن وح أدوهم يجنا إلا أو جارو وحياه روح وهسقو كل حاجة ترى جالسين تقبل إني باجرت هواني مثلا هواني عاد قبته هوينا عاد قبط أمرك الشرعي تكاء ما قبناه يا تكو أمرك هوينا عاد قبط ما ويا له وما يا له ما حد دي ذي إنه قبط أمرك هذي وحاد شراء وحور تاجن أو شرعي وكرد جاي ميت صلاة هون استاجا وحاد شراء وحيا بنو عاصو روحي استجو روحه قال لي ما دي كل حي وح قال لي ما كيني حدنا هور استاجا يو كعليني إلا جالسي موانع التكفير بل إلى هذا إن شاء الله تعالى وحي إليهم ولا له صلاة أن تكرنوا أنصوا نقولنا لما يستيرك درسك هذه جالس نحن المرة إني الذي قصب صنيت وروح شروطها اللبة هي مركا لقى لي السينة إلا هي روحة كم ده إن وحلو عبي وحجد اللي شو هذا اللي قصب هذا اللغة علمتها أريدها بصف سنعات بأفرة بدين لكن هل كلمة شيخ الإسلام ابن تيمية في مجموع الفتاوى وحوالي هاي أليغا وحنكمل إذا هاي بوليدتك وقبضا بدن أما أوين إذاتك أوديدة كريبة عن أن ينصب معين إلى تكفير روح قونئة إن قال لما لغشيه أما فسق لغشيه أما معصية لغشيه إلا إذا علم أنه قد قامت عليه الحجة الرسالية إلا إن لأقاده إن الحجة رسالة هي علم وسوق قريبه مدى سعيد خلافته مره النقون يقال مره النقون يفاسق مره النقون يعاص وحيل وإني أقرب أن الله غفر لهذه الأمة خطأها أنا وحنقير يا أبو الأون تقريرنا يا ومضن إلهي إن أرى فيوحي كف وقدعه وذلك يعم المسائل الخبرية القولية والمسائل العملية سيش الاعتقاد كي يكون عملك الله بضبه ويسوك لي وحولي وما زال السلف يتنازعون في كثير من هذه المسائل سلف كمين الزولين إلى يكدوا ذيان إن بضنوا مسائشها كمين أما كوة اعتقادك هنقدين
أما كوع عملي بها النظر. ولم يشهد أحد منهم على أحد لا بكفر ولا بفسق ولا بمعصية. أيغوس أرماها إسكو خلاف سنة خدنا مدع بوله إنه متكود متك قال لك قال لما كقري أما أو فسق كوري أما معصية كقري. كما أنكر شريح قراءة من قرأ بل عجبت ويسخرون. نيكالي دادو شريح القاضي نين وحوها تابعي وحو إنكري بولي آية القرآن كيا قراءة بهيس بل عجبت ويسخرون لما قراءة بل عجبت ويسخرون هي بل عجبت ويسخرون عجبت ما ترتبون مركز أول قولي إن الله لا يعجب إلهي ما عجب بولي لأن عجبت مركز تأذن لك ألا إنو عجبين من قنسة ألا ما عجب بولي قراءة سينا ما ترتبون. إبراهيم النخعي بهذا الكاسي قاري ويسونا تابع صغيرها مركز أول إنما شريح شاعر يعجبه علمه بول شريح هو قبيابه علم إيسان عجبيه كان عبد الله أعلم منه وكان يقرأ بل عجبته عبد الله بن مسعود باك علم بن نابل وصحابنا وحونا أخرين شري بل عجبته مركز قراءة عبد الله بن مسعود كسوة شريح عوشيبي شريح عوشيبي. كما نازعت عائشة وغيرها من الصحابة في رؤية محمد ربه. عائشة وحي صحابة قار كم إذا كرد ضي ويكو خلافتي نبي محمد ربي ما أركي مركي هبيك إلا سكحي عرق الوصي قاضي معراج ما أركي ربي ما سموصا أركي عائشة وحي تيري ما أوصل أركي ولو وحي قدرتي من زعم أن محمدا رأى ربه فقد أعظم على الله الفريا بيته روحي شيخت النبي محمد إنه ربي أركي أبين كاس إلهي بين أبو ردوان وسمية بيتر. هذا مع ذلك يقول ابن تيمية ابن عباس إن صحابة مسألة كغر رأي قدسنا عائشة ما أين كشيخين إنه يهين ضد إلهي كبين أبو ردوان وقالا ضد إلهي كبين أبو ردوان يكمين الشيء لكن محيط لي روحي إلى النبي محمد ربي يبو أركي إلهي بين أبو ردوان وسمية ضد كي كو خلال سنايا الرأي قوي لكن ما ينقول له سلاس وعاكل عائشة صحابة كو خلافتي ضدك انتي ضدك النور هذا القوضة ما مقليا وحي كو خلافتي روحي انتو بنتو لعاصو برورة الله برورانا ضدك النور قوة هيا من نوع عذابي بس اللوع عذابي ما يعايش هو يكدو ضي مسائل فربضان النوع عاصو وحي ترى صحابة كو خلاف سنايين بلي وقار كود ايهين من المسائل الخبرية وعلمي كمسائيش اللي هو اللي قاني عقدي قال لي هذا بس إيش أسهل شريف بوليه هذا لا مع ذلك صحابه مخالف كوضا كو خلاف سن مين كي ليسين شريف بوليه إلا هو هذا الكسيب ده هو يلي شركو سلف كي يا صحابة دي وحلق قاري إن أي حتى دقال نحن هذو مرو أيو قارسيه أيقو أهل السنة دو إسكو وفقصيهم بولي لبادي كو حيدا إسلاي سيبا إن اللبادو بمؤمنيهين دقال كي دقال لمين إنو سن عدالة كسارينين وحايا إلي روحي لوضع لنعمة اجتهاد التأويل با وذيبول مركا إله هير كاسا خلاف كوذو قاري هذا مع ذلك اسماء أي سن قالي سيني بولي ابن تيمية علي رحمة الله وشدد مركا وحواي إن أرن كاسي ضدك اللي قرر يقول لي هذا داية روحي حجدو عداتي وكوقمتين إهل كيسو أو حكمو مسألة وحويان مقرر أه وعلمة السنة سلفا وخلفا با مذهب كوذا أهوه وحكى له أيضا المضان إن أنت المعنو مركا لانا هاي حجدة ذاتك هاللوغو أوغو إنتا الله حكومين وحق هاللو عطيه شب هادنا هاللغة الزوليو هذا يوحون استوستيو الدين وقاتين مركا سيداس لانا هاي معنى هادو وحوي ذاتك إيا مجتمعاتك إيا بيئة ويكالة دوانتهي بيئوينك إيا مجتمعاتك قاركود علمي باقاري توحيد باقاري وحي وأو عداري سنة دي بعد عد والبواقرة نيسا مسائل مجتمع النوع عاصو كلاء مسائل شواوية اسكام مباتين قرسو من المجتمع احديث مسألة عاد اسكاء اللي اسليه روحاني مقرا وايه عشقرتي وايه مسائل النوع عاصو كلاء روحي كل عاي مجتمع النوع عاصو اقونتو كفافتين احجوغا مركا مسائيشا سا امو قطعو كالي لوغو عدر داري بماي لكن وا قورما وا مركو تشوغو مجتمع اي بيئو اي ميل
علمي التوحيد كفافي موقضنا مسألة أقول عين الإسلام مسألة دني مسألة يسوى كلكوج في كرم معها مسألة كقرصومي كرتم معها لديه ما هي مركزي أخر ضمير لأن واحد هو مركزين وقرن يوم أو كسبة أو مقطع مر مركز قارك واحد لعك كرتم مجتمع عاسين يسند دين ومن قارن أما سخ الضم بدين تو قارن وحو عدير موسى الهلي شركي بكل احترام لكن ماشي سني وحويان وهر وحوجارسي سني وحوح عدي بين الشري دين تسوق عدي وانواع طريقوي بحسوق عارسي توحيد كي وشرك اللوجا بيجي سنة بدعة دي بسنة اللوجا بيجي مجتمع عبادة كيساس الرومانسية وين مجاني دعوة يتبليغ ماشي للرمضان وحوق مع دانين مجتمع النوع عصو كله سدا سنة مسائش موقتين ووين هي قوة قرصان با الله وضع الروح هذا كله وإلا الرهاديو اللي له الروح المحاوقي وإن حجد الروح عديو لك القادم أيو المسائل الظاهرة والمسائل الخفية أو ضدك قارفو إساقي خلدنتي ضدك هذا أحكام تقاضنا يا صومالي أنا مسألة أن إسليه أصلها وكو خلديه ولا مسألة المسائل الظاهرة وأن روح اللعذر دارين وحي أقاتين إن يتهي مسألة مال والبقية مجتمع كستية بيئة كستة إسكعد وبالتالي أن مجتمعنا عدل دار كلها مسائل الخفية رواحي أوقاتين مسائش اللي إلى هذا ويقر صنطايا ومروا الله خفي سيدا أنا مسألة ما هي مجتمعاتك يا بيئاتك يا أزمانك يا أشخاص تواك يا قديسين واح مجتمع لو عدل دار يا أكتيس مسألة خفية كا بمجتمعك لمسألة ظاهرة كا حلقي صحابة مسائل ظاهرة وموقضي باكذال دم مسألة خفية كالنقطي مرك الشخص يكون قيمين بأوباهية مجتمعنا قيمين بأوباهية علمك قارية أقوانتا قارية قيمين بأوباهية روح اللف أهانتي قيمين بأوباهية سيوحوا قارين روح الوحي مفاهنسية هاي لكن إلا إلى هذا مسائيشا لقوم الله خلطة مكرا مسائل ظاهرة إلى هذا أو مذهب كأول التقريرين ينينك إلى هذا إسكالي يعني وحوي أبو العلا ولكن يجب ان يكون هناك الجهل كتاب للاسكال هناك تقرير لان هناك مسائل وحاجه سيده وحدودات انجليزي سحما والصواب هو لماذا هذا الكودي يمكن التقرير كودي ادلله كل نقطه وحيكون هناك مجتمع كاستجوريدي صار لفيرين اما مجالها تشوغ اما باديها تشوغ مسائل مجتمع المغربي مسائل ظاهره مطعم مسمية حدينا مسائل المجتمع دحليس الظاهرين وموقنين وعضانين مجتمع عاسي مسألة إلى الله عضي اللي قاليسين معي حتى هالنقطة عند الصحابة الزمن كودي مسائش الدين تقوع عضواجها أهات لكن أكتوض مسألة قرصوه أكتوض مسألة قرصوه شيخ الإسلام ابن تيمية عليه رحمه الله عليه وكثير من الناس قد ينشأ في الأمكنة والأزمنة التي يندرس فيها كثير من علوم النبوات dadka in badan oo kamida waxay ku nool yihiin meelo iyo waqtiyo culuumti neeygu ay qarsoontay baabaday dadkii si kale wax u qaateen sunnadii ka qarsoontay tawxiidkii qarsoonay culuumti in badan ay ka qarsoontay hatta la yabqa man yuballighu ma ba'atha Allahu bihi rasulahu min alkitabi wa hikmah ilaahay gaadhaba arintu dadku inaysan helin ba wixii kitaabka iyo sunnada ku yimid Alla soo dejiyay wax gaarsiiyaba inaan helin وحيل وسيودي فلا يعلم كثير مما يبعث الله به رسوله ولا يكون هناك من يبلغه ذلك أصبنا مجارين عدقار سيسانا موسى هلين ومثل هذا لا يكفر به روح النوع عصو كلا مكفرنا يو ولهذا اتفق الأئمة مثال أهام بمركة كياني وحي الأئمة اسكوا وافقين على أن من نشأ ببادية بعيدة عن أهل العلم والإيمان روح كبر باري ميل بادية أو علمك إيمانك كدرك سن أو كان حديث عهد من الإسلام أما مرنا صو إسلامي أو يحبط أكل عدين فأنكر شيئا من هذه الأحكام الظاهرة المتواترة أو إنكر أحكام تواوين إسكم وقت شرع هذا إنكر فإنه لا يحكم بكفره حتى يعرف ما جاء به الرسول صلى الله عليه وسلم لحكم ما قال لمدي صلى الله عليه وسلم قال سينيو إلى الوشيغ وحي النبي قل لي صلى الله عليه وسلم مرك باديو كوكري علمك يكفك إيمانك أما إسلام نمدي ساعصو قاعدة ماه قاعدة وحوي
روحاً دي أدو ككري علمي دي التوحيد كمكاري حتى عاصمة بها ككري هدوساً قارن بمعنى وحو إلا قارسيو فا إنت الله كمين. هذا النوع عصو كان وحا إسكالي الإمام الخطابي وحا إسكالي ابن قدامة وهذا النوع عصو كان إسكالي ابن القيم عليه رحمة الله لما تود هذا النوع عصو كان لي وحنا كتوصي حديث كي نوصل صعدة حديث اندراس العلمي با كتوصي وأنتك دون إن شاء الله تعالى وحنا كلا صباح إن أمرك أرنت أيضا إن لي إلى هذا وحا ترى مسائل ظاهرة قوصي لي هذا ميل والب الظاهرة او اسكم موقتا او روح هذو كلا جهلي ان لو عور دارين صح ما اها فكر كاسي فكر صح سن ما اها فكر كالنوع عاسا ان وح لغو بدنا صح ما اها فكر كاس او الى هذا لو الروح كليا عذر دارنا روح اسلاني مدي سحسبي اي روح بادية او بكري وركي مقالا كوكري هدو لم يديهاي او علمي او سنقارين هذيك بادية ما حد قلت بادية ما حكو حرم مثال كبادية علمتو اي كينا يا وحوي مقالوين كأيا علمي قيالي بادية لجهل قيالي لكن صورة هذا تالا يا واقع مسلمين تو يالا وحوي مقالوين يا عاصمة يا مجتمعات كي دعوكم من مقارن كي بادية علمي قو سنقارن يا كمقالوين علمي سحدا قارن واسكم اثمرك لكن ننكي قبصري اون ورنين كان باديوكم كورين مقدشو كوكوري باديوكم كورين هرجيزو كوكوري بوصاصو كوكوري من نشا ببادية بعيدة بارنو كوكوري جناي باديانو كوكوري مجالو كوكوري ورصاص معاه هدو باديو كوكوري يهدو مجالو كوكوري مناط كشرق يجي الاسكان يا وحوي والروح اللي مجا لي هير وحي او عضان كرو لسديه كرو مجتمع على حجدي وكو اورنتي ما يهي مس مجارين مجالها كوكر باديها كوكر كان إسلامي بدي سحسبتها هنا إلا واتاس كباديها كوكرين واتاس كم مجاله كوكرين هدي إلا ضع لجها الواس سدي منات كمرك وحوي وح جاري السدي وح جاري نوع ويا لا تاسع مرك قيمة مظن وأنا مثلا اجتهادي لفته وأنظرت يا أركتيد سكو كلا بدل لانكرت أنا جو حان أركي كرا أما اجتهادها هن إيه مغن كرته إن صوماليا توحيد كوغاري دكي فهمين مسائشي إسكعد بهاي وبالتالي روحي كوبعي أن جهلي لو قدر إقامة الحجة أبهري وأن أركي كرا وذات كلا إجد سنان كرا وبيه كرا مايا قيمين تادوا خلدن تهنيو مجتمع علي وحمد قارن ضد يربا وحقارن وحفهمين ومد فربضان با وحي مقلين فالورت الدعوة دي قارسية ضدك انت إذا قالي سينين أركتي ذا نبا إجد سنان كرا بأذن إلا قيمة يور مجتمع إلا قيمة يور محاق قاري محام مسائل ظاهرة أكتو ذكاء محام مسائل خفية أكتو ذكاء ومسألة أبها اجتهادية أنظارت إيا أركتدر وكوكلا قد سنان كرتوه لكن يالو أقول يها إني أركتدر وكوكلا بدل ما توا علمو عام وميشا وحبق وقام فرر عام وحبق وقام فرر باب كاني وباب علمو وقضايا اجتهادية وتحقيق المناط ومسائل كم إذا من أدق القضايا الاجتهادية مسائل الاجتهاد كم إذا مسألة دي علماء لها يقول يا مرك نكي علماء اجتهاد كان قلي كرا مرحبا نكي قلي كرا صومها قاب صوت ماشو ماشا دي معها باب كنا باب كاقي معها سيشا سي وحير ففاهيني تاكفر بضم يوبانت لكن وقت كان يسامحيني لكن فهم كتشرا اسكمال ليه اسكمال ليه حمر مركا تغي تقريبا وألفر يستي محوق هاي رجل أحكام تقاطع إن بدنا نكمل أما رجع علي مدى القوة أما رجع أحكام تقاطع قار كمل إذا الله فرستي ومسائش أن كلام ضوئي وحقيقي صوب هذه صورة هيسة وحرمي سنة هاي الصومالية ذات كتشوجاي إن أيها بيرات وحب جي أولا بيهن إن لقوا أبهنين وبالتالي شيء دين تكسر يا هذي كل عام أوتوماتيكيا بيقالوا إيه صريح واحد قيمين تاسين قيمين سحسن ما إلى هير أن قاري مركز دمعين على الأحضو ماذا مجتهد قول حطر ميسنتها إن هير الاجتهاد قار سيسنت القضايات كالحكومة مثل علماء أقول هذا هي داد مجتهدين وأم قطو وكوصة حكومة حيري ما يعلم مجتهدين على إسكم أولو طيب عدك لا كوصة حكومة القضاء التامية هابو العلماء ليه سيشن علماء ليه طيب نكر علماء القضايات كان قاضنا
أرمه هذا أدي شيء جس أحكام تهذا قاتي أي شيء إيشك وكما إنك سان روا إلى أنا يقول بالقضايات كان يقصوش أنا ذو حكم حكومة سان أن أوي ديو وحل يقول شوابي الله ما بعنا إلى نقصش إن علم هذا النص حكمته علم هذا إن لما يقال نواقر صون صحي أسجل وحوله مجتهد مني إنك قادر لها مئه طيب يا أحكام تقادنا يا ويمر ninka qarsoon ee caalimkii qaadanaya sheek soo saaris weydiin lama mas'aladan marka lagu saleeynaayo al masa'il al zaahira bay dadkan ku dhaceen iqaamatu al hujja uma baahna jahli loogu cudur daari maayo shubhada noocaasa shubha saxsan maaha mujtamaa qiimeyntay saareen qiimeyn saxsan maaha mujtamaa gaaray wixii furay ay u haysteen waxay diin u haysteen buu culimaana saa u sheegtay إلى أي هدى كوات تاغنا أو أخرنا يا شبهاتك كو أفوفا هيا وحي وحقارن ودعوة قارن وضد كوبان مجتمع النوع عاسا هداد قيمينا سارتا وحبا ودى قارن وحنا أمبا هنا كي وحكونا عنا وقالوا بيا قيمين زحزن ما شبهاتنا وحي كرلتي ومسألة ده مسائل الظاهرة والخفية ظاهرة ده وحلو عدر دارئون حديث عهد بإسلام أو من نشأ ببادية بعيدة أصيح لو فهمي مسألة إشكال كم حد لي نينك إشكال كتاب كل إله هذا عارض الجهل أو العلا الإله وكتاب كم مرجع وأحبضا باك خلدن أحبضا باك بخلدن الأوباهن تحقيق بضل الأوباهن مسألة هذا نتا كم قد بق وحلو قد بيا وحيا لها روح كهر استاجا إلى جالس شروط ديوان صوش يعني وحكم إذا نري روح حكم كقاضي يقولوا هاي روح أهل واجتهاد وحكم إذا نبي روح وروحه كل عيونه واحد احتمال أقبل كلام وحكم إذا إنه نص عبد الله هي إنه واحد قال لي مين ونسكو خلاف سنة وحكم إذا نبي إن روحه وحي الله عديه قال وش رحه اللهم حال ضعه إلا يهمش وحي واحد هذا ومسألة ظاهرة وحقيقة ومركزي موضع الاجتهاد وحلو بمارينا قد أبو واحد شرا شروط أسئلها الروح مركز الحكومة يوامد وحامد الله هذا وحيابه الرهيب الروح الجالسين تسنى وإنه ميشك بعض محاكم إذا كو روحه وإنه سنجاهل أهين حدي أرنتا سجاهل أوجي ومعذور لجالسين معي محادي دليل لجالسي وجاهل روح لبروه بهين وحاكو تصيو اللود للي شدا وشيخ الإسلام ابن تيمية عليه رحمة الله خطابي ابن عبد البر ابن القيم ابن حزمي ابن الوزير علماء صلى الله عليه وسلم للي حديث عنك حديث أبي هريرة بخاري مسلم صلى الله عليه وسلم نبى وثو هاد شري نلش يسا ريبن إسرائيل بانكاس نين نفتي سكو حد كتبة وخلط بدن ودم ببدن ملك الجيري دي كسو حاضرتي أيه ويلش يسي وقدر دارم وحير نبى يو ويلش يدي متي هنا أدون كين تان شوي سفي عن ميدين كوريو إحسان ميدين سميها أبيهن ما هيها dardaaranka iga qabta hadaan dhinto waxaad samaysan ki guba tab igeli aniga lafahayga guba marka aad igubtaan lafahi shiida marka shiidan kadibna dabaysha ku sayro oo busti lafaha ka soo baxday maalin dabeyl badar ay dhacayseen dad ula tagtaan bad ku sayro dabayshu ha kala qaado oo waxaad u samaynays wuxuu rifay wallah لئن قدر الله علي ليعذبني عذابا ما عذبه احد منكم الهي هدو اود يهلو او كرب ان يسعليو او دب اي سو نوليه ولي وخي عذابي دونا عذاب وسن عيد كلا عذابني سي ان افكدو سا ان سميه وحن وحو سميه الهي قدرتي سي اودي سو كفكنيا ان دب لو سو نوليه او اسكو سو قروريو ديدين كشكيسين الله إنه أودي كرصيدة هذوي لأنه سوسو عليان واكشك زي أما وابن كزي يعني ويلش سيدي بيالا مركو أنت دردارا كمن فريه ويجوين مركي جوين كدي من الدويش سيدي بيالا الله تبارك وتعالى أرلبي وأمر سي وحكوي لنكاس وحي سي ورن أرضي نوكي وسوسو أوروري سكان نوكي أمر كي مقاطع وحي نوا سو أورورين ninki jirkiisii dhacankiisii wixii soo wasku soo noqday waa ka wa taagay allah markuu soo horistaagay wuxuu ku yiri
ما حملك على ما صنعت بقير وروح الصميس محاكو بحنبارك محاكو جي محاكو صميس فركز أقول يا ربي خشيتك بقير وحايقو حنبارك عفسد هذا عفسد هذا إيقا تنبضت وان بقي مركز يا ربي تبارك وتعالى فغفر له إلهي وأود من الأفين وفي الصدر نكم حو إنكر سيئة الله أودي سنوى إنكر سيئة أما وكش كسيئة soo saarida dib la isu soo celinayna waa in kirsan yahay waana diidan yahay ama waa ka shakisan yahay soo ma labada qodob ruuxa diidani ma muslim baa bisawagaa ruuxa qaba ilaahay waan ka fakan kara oo hadii sida la ii shiilo ilaahay iga soo celin karo ma muslim baa muslima ruuxa qaba ina la soo celin doonin oo aakhara aan dib loo soo nooleyn doonin oo aakhara waa in kirsan yahay soo nooleynta ما مسلم ما بيسمى مسلم ومبدأ وين ومبادئه هو على الشريعة هذا كمل هذا لما ذلك السدي مركو كله أنت الله وأود من دافع محل وأود من دافع أو قال لماذا كإله لسي أو إله غفرانتي سأوكه عليه سبب توحي جاهل بوها جاهل بوها جهل جيبا مرك هل كأجرسي إن جهل لو وعذر دارين وحق قبع علم هذا أنصار شيء هذا أن ترينيني أيا قبع sababta ninkaasi gaalnimada looga baajiyay laana haduu gaalnimo ku dhiman lahaa ma ilaahay baa u dambi dhaafilaa ma loomana naxariisna loomana dambi dhaafeen laakiin inuu ahaa ruux muslim oo iimaan leh waxaan u dhana jahli baa u geeyay jahligii baa ilaahay ugu cudur daaray sidaasaana rabbi ugu naxariistay ruux muslim oo marka intaa ka yar ku dhacay jahlina u geeyay inaad tiraahdo mas'aladiisu isaga waa iska cadahay loo cudur daari maayo ha way cadahay tiisu maya ودليل دليل كلامه وحوله حديث كلامه حديث كحذيفة ابن ماجه يحاكم بصوص صار على شرط المسلم صحيح كل هاي شغل باني بوصيري يغير قط بصحيح هنا يحاكم وحنا بنقول صلى الله عليه وسلم يدرس الإسلام كما يدرس وشي الثوب إسلام كودوبي وبابي سيدا مرضى حرر كاني وحيالها الوقوق القرحية وودوبي مرضى حيالها حجر ملتها الناش ناش والله صار صار مدبر كي تشوف تودوبي وبابا سيدنا صلى الله عليه وسلم قول بابي دورا ورب صلى الله عليه وسلم حتى لا يدرى ما صيام ولا صلاة ولا نسك ولا صدق إلى الددك بقرموا يا صلاة محل إلى هذا صوم محل إلى هذا محل إلى هذا محوها نسك يقرع محل إلى هذا صدق محل إلى هذا يسكو ما بقرموا يا أمبر هير وحقاري دونا إسلامك انتي الددك وبابو الله المامو ولغا جاهل نقضو صلاة حتى إن دتك قرني معناه إنه ما أهمته كذا معناه إنه ما أهمته كذا لكن وح صلاة إلى ما يقانا صو وح إلى هذا ما بيقانا سكنا ما يقانا أركانتي وويد الدين تم ما يقانا نبي محمد صلى الله عليه وسلم ولا يسرى على كتاب الله في ليلة فلا يبقى في الأرض منه آية هبينما القرآن كالوص وقرين دونا مركزا القرآن كتنلا قاضي دونا هل آية نكسو هرميس ويبقى طوائف من الناس ضد بعضهم ككهر دونا ضد الشيخ الكبير والعجوز هبر إسلام دقة دع ينين أضيع بصهر دونا ضد كاس وحي ليهم أدركنا آباءنا على هذه الكلمة لا إله إلا الله أو يدن لي آبا ياشن أو حنكسر قال لي كلمة لا إله إلا الله دين كلمة يقانان صلاة ما يقانان صوم ما يقانان سكن ما يقانان لكن أو يدود وحي كرحلان أي حيستان كلمة لا إله إلا الله لا إله إلا الله بي الدين ورنكاهية حذيفة مركو قصة شيء وحديث كالشيء أيا نين أردقي صوصيلة ليلة باميشة تشود مركز وعود ما تغني عنهم لا إله إلا الله وهم لا يدرون ما صلاة ولا صيام ولا نسك ولا صدقة oo xidiga waxa uu weydiiyey dad aan salaad ka wareeyin oo soon ka wareeyin oo sadaqa ka wareeyin oo waxba kala soconin la ilaha illa allah maxay u tarimna la ilaha illa allah keligeed oo wax kala wadan maxay ku biirin buu xidiga waa ka jeesaday buu kama jawaabay su'aashu wuxuu dhibsaday mar labaad buu ku celiyay waa ka jeesaday mar saddexaad buu ku celiyay waa ka jeesaday markii saddexaad markuu ku celiyay ayuu wuxuu ku yiri intuu ku soo jeesaday yaa sila تنجيهم من النار بودي تنجيهم من النار تنجيهم من النار
نار بي كبد بادن نار بي كبد بادن نار بي كبد بادن إلهي بقى لكل علي بلو في السدق ضد كلمة التوحيد مو يدين كلا أن كبا ورحي النبا با إلهي النار كبد بادن صورتم حيث هاي ضد كان جهلي وحوح قارسية مين هلين دين إسلام وحا كسو قارن لا إله إلا الله أيذين أووي أبي كسو قارن أيذي بي حيان دين كلا سو قارن مجرد انت سوي الله جنة كو قيل يا أولا نحرز عليه صلاة دور لقرن وهي إلى الدين تكمي تحر سو مسألة وين ما يا مسألة يربع صلاة بإلى قرن وهي إلى الدين تسلام كتر سنت أود سكك قرن وهي أود حج قرن وهي أود وحبا كأقول نبا مسائل وين وموقتة صومة حتى نضد كان محل وقوع قدر دارون إسلام نمضى وضع لا إله إلا الله كليا ومعك الله مع إسلام نمضى وضع وقوص وقاي بأذى يحالط يكتشر يوحي سوء قاربا انت ولا يكلف الله نفسا لو سعى انت سأود هذا النقطي مجتمع عمرك وحا لمرح حساب تما إسلام نمضى وضع وقوص وقاي قال لما الله وحكم هذا كل عام وحمحا سوء قاربا علميا حتى مسائل إن كرسيهين مسائل ووين النقط مسائل موقتها النقط لكن هذا الحجة بس هو قال إنه الدين لا شرحنا وحبل لا شيء إلى ترى المسائل شنو مسائل على هذا وقت جي الصحابة مسائل الظاهرة كشرت السعودي قمر كانت تكتب مسائل الظاهرة كشرت والصومالي قمر كانت تشوفنا مسائل الخفية كشرت مجتمعنا سيدي سؤبة هي هي الله فيري ما قال هبل قمر كانت تشوفنا مسائل الخفية كشرت مسائل هبل قمر كانت تجنا من هبل قمر كانت تجنا الدعوة العلم باكك عبي مسائل الظاهرة كشرت معها وحلا إلى هذا الظهور كي خفاقه وحس كتشوكتو لازم معه ومسألة نسبية الظهور والخفاء نسبية بالنسبة إلى الأشخاص بالنسبة إلى الأمكنة بالنسبة إلى الأزمنة تختلف باختلافها مسألة ذو مركب فهم كذا صح لا تأي ضوء لكن مسائل ظاهرة مروا بمجرى هذا يتاسي تشري لها صلاة مروا بالظاهر مقلوها لو ما عذر دارين ضدك لا إله كريه لو ما عذر دارين جهلي باقالي انت سانا قاعدين انت قاعدين بارو قول حساب تمي انت دينك قاعدين بارو قول حساب تمي طيب حيكم انت حديث تقتصيسة سلنا ايضا حديث كي داتو اموات وحكم دا عنكها وحكم دا حديث كي وسجودي معاذ بن جبل رضي الله تعالى عنه وارضاه ونبي وسجودي صلى الله عليه وسلم كما في سنة ابن ماجه ابن حبان يبيها في غير كوت قصة السوق ابو داود وقصه انتهى معاذ بن جبل رضي الله عنه وحكي من الشام شام مركوتكي ريشام قال يا هاي نصارى يا هاي أيقعد علماء ذي ما ذحض ذي أسجود هاي صارك وصان قضي مركو يموت أيو النبي قال أسجود ذي ومعاد النبي قال أسجود ولا داعي مركز النبي قال حلو ومعاد سوى أجرات مركز الرسول إله يوم كوما عشان صار كيبل وما ذحض ذي علماء ذي أسجود هاي هذا كذا خبر هذا إن لبوس جود كذا حبون بول، وأوس جود النبي صلى الله عليه وسلم، رسولك صلى الله عليه وسلم عاد وقال بعض هاي كم باللابد، حتى مسألة السجود والقرآن كوفه التقريريين، وصعد وقع حوله القرآن كي مكي جاءها باقي حي سجود إله إلهيني، مع هذا واخر ضمي، النبي صلى الله عليه وسلم وأوعد يوحول لا تفعلوا هيا لنا، إذا الله ما أوس سجودنا. فإني لو كنت آمرا أحدا أن يسجد لغير الله لأمرت المرأة أن تسجد لزوجها روح أن هذا الأمر لها إن عدان الله أن أسجده هوانت أن أمر لها إن من كذا أسجده حق أقولها وينك في صدرتي لكن مخلوق لو مسجده حتى نبي محمد هذا عدنا لو مسجد الله أنك نبي هو صحيح ما قال يسين معاذ محال لو قال يسين وحال لو حكومي وحال لو حكومي وحال معاذ مسألة وككر صوتي نبي قلوا وعذر داري صلوات ربه وسلم عليه معاذ قول مو نولي هاي وقتك نبيك معاذ وننك النبي يري أعلم الناس بالحلال والحرام ضدك ننك ويقى أن حلاشي حرامته ومعاذ النبي صلى الله عليه وسلم وقاضيك النبي يمن أودري أعلم الصحابة كتيرا مسألة هو كقرصونت مسألة هو هذا كقرصونت روحا يبي أذى المجتمع يروح محاك كقرصومي كرا مسألة هو إلا في اليوم ما أها كلية إنا تلا هذا المحوى هاي وحقر صومي كرملك سحمة أدلة فربنا بيل هذا هاي حديث كاسي عرض الجهل كنيك إسكال إيه نصوص طن أن شبيه تأويل بومريي علم هذا قارك ودو كسو بوري لكن رأي كاسي رأي الصواب ما أها مسألة سمركة ومسألة مهم أو حكم إذا ماني على بعض
وحويا وقفك خطأ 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 وحل إلى هذا روح إنه وح ربو وحبات أوقى السدي ساد ربتي سي أنا هين بين كان نقطي خطأ بالإلى وحاضر ربتي إنا خير شيكتو عربك بكابوه وغاربات شي شي سي روح بين آذن وذن كنت لقلي بي حبات دي كل عضي وخطأ إله عامد بعد استري وكلقر مرتبه كل خلطنتي ميل خلطي كل تشيله هذيك انا ودا داليس خطا بالي هذا ومضنا خطا الهي وككر قاضي الله قران كم حكيري لا تؤاخذنا ان نسينا ها او اخطانا الله هنو قبن ان هدان هلمانو اما اي سيدان كتلا غلي سي ان هي نغ نقط الله تبارك وتعالى حديث صحيح مسلم كسوغان دعاء يضع هلمان يقف أنا كنت لقلين الله هو النوق قبرني بريضة مركة المسلمين تو إلهي بريض نبي قول الله وحو يروار إذن كي يلي فعلت واي يلي إذن قبر ماي حديث كان نبي قول وحوها إن الله تجاوز عن أمتي الخطأ والنسيان وما استغرب عليه إلهي أمد إذا وحو رافي وحي كنت لقلان أقدع هلمان وحي أقدع يا وحي لقو قصبه صدح هذا أمد إذا الله قبر ماي دم بكم لا إن لقو قالي سي إسكبرنا marka wixii si lama filaan ah ku dalag kala galaan ah khata ruuxa uga dhaca asagana wuxuu ka mid yahay khata'u min mawaani' at-takfir bu kamidi waxa kamida oo maani'a saddexaadi uu yahay al-ikrah ruuxa illa qasbo hadii la qasbo oo gaalimada lagu qasbo oo isagoo qalbigiisa iimaanku ku jiro oo wixii lagu qasbay sameeyo allah cayba ilaahay waa lagu dili waa cayday sanamka u sujuud baa lagu ama waa lagu dili waa sujuuday nabiga wax ka sheeg bal ila hadii kale waa lagu dili waad ka sheegtay waad gaalnimaad ku dhacday adoo qasban markaas iyadana dambina ka soo gaari maayo kuna gaaloobay mise waxa shartii ah in arabka iyo afka kaliya ama ficilka kaliya uu yahay qalbigaagu iimaankii ku sugan yahay laana qalbigaaga xidina ma saameyn karto laakiin arabkaaga iyo xubnahaaga la saameyn kara la qasbi kara qalbiga laakiin lama qasbi karo soomaa لأن محاط كوه يستطاع قلبك إله ينبأ وغان كرزمة مركا وامد القرآن كشيء إلا من أكره وقلبه مطمئن بالإيمان روح إلا قصبه وقلبك يس إيمانك كوح السلو يهي مويا كاسي ما قالوا به وحي كتب تصوب نزولك آيات وحي يعني. أبو العبيدة يقير كيسي سو صارين محمد بن عمار بن ياسر أي أبيه كورن عمار بن ياسر وحي ليه مشركين تا قال ذي قريشي aya waxay qabteen Umar ibn Yasir saxaabiga la dhiijay way ciqaabeen marka way dhibeen way karaaceen ila uu nabiga caayay nabigii uu caayay naftiisu ku furanaya waa la dilay waa la garaacay waa la dhibay aalihadoodii asnaamti caabudi jireenna wuu amaanay nabigana waxbu ka sheegay asnaamtoodina wuu amaanay way daayeen marka fariid baa tahay male awad fiican war baadad maxamed wax ka sheegay asnaamta nadiina aad xogaa amaantay ka iska tagbale u soo tagi marka asagoo aad iyo aad u dhibsaday wuxuu sameeyay uu nabiga muuse sallallahu alayhi wasallam markaasuu nabigu wuxuu yiri ma waraaka ya ammar ammar oo maxaa ka dambeeya maxaa jira markaasuu wuxuu yiri sharrun ya rasuulullah shar falaa ya waraab rasuulillah falaa ya iga dambeeyso ka imi maxay tahay wuxuu yiri ma turiktu buli hatta niltu minka la ima daynin waa lay dilay waa lay garaacay ilaa aan adiga wax kaa sheegay ilaa aan wax kaa sheegay markaas rasuulku wuxuu sallallahu alayhi wasallam oo wadakartu aalihatan bi khayr ilaahiyadoodina asnaamtoodina wayba aan khayr ku sheegay oo amaanay markaas nabi wuxuu sallallahu alayhi wasallam kayfa tajidu qalbaka sayd qalbigaaga ka dareemaysay markaas wuxuu yiri mutma'innan bil iman qalbigaagu markaa iimaanku ku xasiloona shaki igaga ma jirin لكن لفاهي كان كفرني نبي قلت كوري صلى الله عليه وسلم إن عادوا فعدوا حضير كل نقضان إلى إقابان أذوقنا كل نقو إلى ذي عيدو حيث شهدتو أسلامتو دانا أمانتو سي أذوقو فكتا كل نقو أذوقنا لأن وحو يان وروح القصبان وحو روح القصبان مرك أما لديليو أما لحليو أما لديبيو إنو قال لما كوها الله أما الصميو سي سقفرتو markaasii wax way ku gaaloobay maayo ikraahu waa sababka muxuu ahaayay saddexaad waxa
أثر كأسجع أثر كهذا عن شغلي وحصوص على ابن جرير ابن سعد يبيهق يحاكم حاكم نوح عليه وصحيح الإسناد ذهب وقوى فقيه ابن حجر نوح عليه أثر كمركو شيء كذب طرق بدن ومرسل ويه ويسحوتشين يسبني أثر كإلا كتشت لكن نوح عليه طرق ذي ويسحوتشين يسب أثر كاسمعناها سو نزول كآية كتوصي حاولنا ما يتقبح حيا إن شاء الله تعالى وقت قوارنا ماضي مانع أفراد وحوي قديد يروح إلا جالسية هدو كسوغي روحي إنه تأويل شبهة كبرته آيات أم حديث بصيح الأفهمي دليل كيبا قل الله عضي فراه يكاقش فراه يعني وحي قل الله عقل دليل كيبا سيق الله عقل سيق الله عقل فهمي وحي كفهمي وكعب الفلي إلهي أطيع المسليه دليل كنا معناها سواء لقى فهمي كرا وتأويل سائغة أو محتملة تيبا قبي حسين وقبع عمرك واحد قال لي بكينيس ولو عذر داري او شب هذا قشي وإلا قصارو وإلا صحوا اللي إذا دور ساد مودي معها دليل كنا ميشا دي دليشتي معها ومدى مثلا هذا إلهي إذا نهي بريس الدريقوين كتاب عسن امحوها يوحن كذا الدين لو وشيكي قرآن كي تغيان الدين الله أخرين إياه وذات باو أخرين إياه سنة إبا ميلو لغة سوشفشفة يا شبهات بالغفور يا أيقين الضدو حقيقين كرماءها الضدو حبين كرماءها علماء دين السيدان وحوشكت نبي قلنا بعيد نينكي فتوى الله فتوى الله دم بيقى وحا إسكال نينكا وفتوى الله لأن حالة يلي هدي دا وحقران يلي ضدك وحقران يا ويدية صلى الله عليه عاما يقى مهمة دي سوئين عالمك ويدية عالمك هدو عاما يقى خربه دمبي قاعد إسكال عالم كإسكال عام يجوا لوح ذو داري وأنا مسأيش علماء ذي لهذا مقلد كا أنا مركب ما كان صنن إنه وحبرته عالم كان ويدي وحي كم تاع أسبابته موانع إذا كوت تكفير كي كم تاع شغل الإسلام تي علماء فربنا بشيء مركب وحكم إذا موانع إذا تأويل روح إنه كلش دليل كي ذو واحد ويان هو هاي هذا العلماء سواء سوقر لا لكن وقت جاي لكن دليل كله دليل شدو وقعد وحكم إذا صحابة قار كم إذا صحابة قار كم إذا أيه وحي عبين خمرة ذي عبين وين حلال شذين خمرة ذو حلال بينه طيب ليه طيب وين عبين والله صوب غفتي وحيل يجي عمر عمر يا صحابة ذي وحي سلكرتين حدي قران إلى خمرة ذو حرام طيب أي سيدا كو عبين ساخطي أقران هلا تشيرنا حبي كو أدكيستان مركي لو عدي إني حلال تهين الله الله يو لكن مركي وراء لو عدي محيدي اللي شدين ما تقانا آية قرانا سيح وقوق الله عن تي صحابة هيدا قرآن كي كتشرت في سورة المائدة مياه ليس على الذين آمنوا وعملوا الصالحات جناح فيما طعموا إذا ما اتقوا وآمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا وأحسنوا ليس على الذين آمنوا وعملوا الصالحات جناح ضدك إيمان يعمل صالح سمي كركو ذا الذنب ما أهان وحي أي قوتان هذا هو الآية ذاك فهم مربع هذا إيمان يعمل صالح على قاهرة وقوضة الذنب كاسو قاري ماي أنه إلهي نوار رميسنهي عمل صالح أنا وان سمينا خمرضنا قوت كي كم تهي ضدك الله كبقى ويقوبنا أنت هاي بده لا آيات ده صوت سخرة ده مين أوبهم لكن آيات ده بركات في رسو فهم كان لقى الله عظيم ولكن هو واحد سورة بكرواه وحي عنام باليري عبيتان كنا عمتدوا كم يدي إيماني عمل صالح هدين لقى هلي وإذين بضانت وحد قوضتان بالي الدنبني إذن كسو قارمة أنه إلهي نوار رميسمنا هاي واجبات كان واقود أن خمرضنا قوض كي كم يتهي وانا العبين الدنبني إذن كسو وحلال بين نوتا عمر يسحب ذو حسكوها فقين نمان كان الله عدى آية دين يسحروا فهمين أو عكويري هداد الله كبق إلى هيدين خمرون ميل العبدين إلا الذين آمنوا حيهي ليس على الذين آمنوا وعملوا الصالحات جناحنا فيما طعموا محاكدا به إذا ما اتقوا هذا الله كبقان هذا الله كبق لنا خمره وميدا العبتين بولي
هلو عديو إني فهم كل خلدمي هذي كسي أتكستان حلال يسجنا الله يوا قال مركع صوبه لأنه واحد إسكعد وشرع عدو ديدا نينكي إذا واحد حلال وقال لي ما والسلو أقولي هذي تا كسي أتكستان مركي لو عديو كذي الله يوا هذي سكسر نقدان حد هاللقو فيو مسألة ده مركو وراه شو بهذا هاللقو السعر صوبه تاك واحد قال لي ما كاني كريك ودعه لكن محاق قال لي سينتي لو باتشي وحال لو باتشي نمنكن تأويل يشبهة كل عدد فلا تكفير إلا بعد إقامة الحجة وإزالة الشبهة قاعدة وصاصوة يعني وحو روح نشبه هذا كل الله تهدي شبهة كانت أو وحو الدليشنج ورصوص تسعر وفهمي وإن لقصر الشبهة أو تأويل كي سميشا لقى وحلو عدد مركا كذب هدوه قوات كيستي قال لي سينتي المانيس dad fara badan oo maanta shirkiyaad iyo waxyaalo gaalnimo keenaya ku jirana shubhaad baa ku dhashay ay quraanku keenay mesh hadiis uu keenay walaad hore uu yiri uu keenay mid hadaba akhrinahay uu sheegi mid baa taagan ba hada la taagan shubhaadkan marka dadka waa inaad u cadeyso waa inaad qeexdo tafasiirtan khaldan waa inaad saarto marka aad saarto kadib shubhaadka dadka haysta iyo ta'wiilka ka saarto ayaa la galeysin kara haday ku sii adkaystaan laakiin dadkii ta'wiil ku mashquulsan oo balaayada haysto إلا قال يسجد ماني عرتها يعني موانع المركة تاسع كمدة تقليد كا كمدة وهذا تلمام إني موانع هذا ديدة يسروح إلا قال يسجد قاسع كمدة جهلي هو ديدة يعني إلى الله صار وحديدة يعني خطأ وحديدة يعني إكراها وحديدة يعني هلمانك وحديدة يعني هذا الكلام تلقى الآن تروحك صباحي فرح بكتم بطي حناق بكتم بطي محوقة هاي وحكتم بطي مرق بكتم بطي وحسن كنت لقليل وباك صباحي قال لي معه أما هو كل عين ما قالوا بي سو قرام إذا أنك نبي الشيخ صلى الله عليه وسلم أوه محوقة هاي إساق وصعطوه الصفر وقاديد كي سؤول ربي ميل به قوليو إلا أمري أي هشي قاديد أسارنا صحيح أسار ريد باك اللونتي رادي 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 وكس أمري إسكسر نغضو قيد وستي وإسكسر حدي سو كنت لقشان إنو إسكاد إنتو ما أشاغو نفتك قد عضو markuu muddo bogtay oo uu indhaha kala qaaday wuxuu arkay heshiisii oo kor taagan sahaydina u saarantahay waxba lumin markaasuu intuu farxi ka tanbatay baa wuxuu yiri allahumma anta abdi wa ana rabbuka akhta'a min shiddati alfarah ilaahay aduuna adoonkaygii baa tahay aniguna rabbigaagii baan ahay muxuu rabay inuu dhaho ilaahu anna adoonkaagii baan ahay أدنى رد جيبات. وحي باك اسكده ومريك. عربي با كتن بضطيو انجلاق با كنع واحد ما اساق النبا. تبا مركي حناقان واحد نبا كتغي. هو انت وفرها يا. هذا هو مركات الورمحات كو هذاش. والله انو افكي وحكد الدلمي وانقران لكن واحد كو هذا قران ماهي. وحفرين وحبا كمتشنو. قال لي وحدو كوك عنا قال لي ويسو عن ميسو. لان انجلاق با كنع. مرقت وراها فراها بدن الروح وكتك سيسوا لمن وحاجة جيرا مركا أسباب فرا بدن وموانع ونوع عاس وشراعة واعتبار السيء وأدل له ولبا هي الروح مركا لحكومة أما الطائفة دي كوحدة لحكومة إلا قيمائيو شروطينا لقيمائيو موانع دينا لقيمائيو بيئة لفيريو مجتمع لفيريو محا قاري لفيريو محا كقرصو لفيريو محا موقض لفيريو وحا صنيا فيرين كروي وحا فيرين كريا روح أهل الاجتهاد أقوم تأذيله وحنو شروط محل الورد هو السؤال مسألة المحل لو أتكي وحال لو أتكي مسألة وحاك لازم يسا أحكام أنسالنين وحاك لازم يسا كو روحي إيكي سوى بنانانايا وحاك لازم يسا كرنانا يسا حوليه سي أحكام بيالا وحاك لازم يسا هوينتي سوى كلا فرمي وحاك لازم يسا أحكام عروتي سوى كتا على اللغة أحكام فربضن باك لازم يسا مركز حكومي يسا وحامرك غريب والله يابله من أن مسائل الصلاة كتواب كريم ومسائل فريتان يجور مركو أبا هذا الشيخ خبل هلا إير رادي لي تلفون دري ومرك مسألة الجنايات قشوف أن كتواب كريم ولي الشيخ خبل هلا إير رادي مرك مسائل التكفير كما دنا نينكي ميدان كا إسكالها اللوغة سبنوان كريم سوح لي يابله ما وركو أنا كفضل سلام دك جواب او طلاق كف كجواب او نكاح كجواب او جنايات كجواب كونا كفضت مساله الجالسين تا حداد كو كجواب كرو الشيخ وبا هانت
ترى كدر للشيخ وده علم وده لكن تي هلست اهي يا خطرت اهي بيوك بن ما يوان كلفيقه هي تي كلتنا شيخ بلا ولا سوي ديو ورو كافيه كل ديري ما وحس قبل يا جماعه ازدواجيه ده ما انت جرتي كميتا ولا ليال هذا الكيك وحن كسو غبا غبينا كسو الله تبارك وتعالى امتي اوغو هريسي او بابكا كفودوداتاي وا خوارج وفرسدنا سيدا شرعاده ولا دقنتي خوارج لمن صلاه بدن نبي محمد صلى الله عليه وسلم صلاه ديننا هي صلاه دودا يو كهدليا صحابديس امتي اوغو صلاه بدن اوغو عباده بدن الله هليا وحولي صلاه ديني صلاه دودا ماركا اسو فيرسان صلاه دودا ما غاري كرتان صونكينا هي كودا ما غاري كرتان صونكو أخرس كودية كينا مقاري كرتان نمان عبادات كو قادان معها نمان كي نوعا أها وكوان سكسو هذا اللي النبي قلو كو حكومي صدا أها إنا يهين أيد أهل النار وراوي صلاة دي عبادات كي خير كي خنتي باكي ولاقي آوي وحاصلوا محايس كفو فوصلي لو قضب بي قالي أيقول إهل الأقوة هاي بيدات كي قالي سيين وقضب waxay ka qaliyeen inay dhiga banaystaan waa qodobka labaad labada qodob baa khawaarij laga galay sababtuna maxay ahay fiqiga aqoon umaysan lahayno ayagoon aqoon lahayno xamaasaysan oo dhalinyaro ah xudathaul asnan fuqahaa ruha yaani xudathaul asnan sufahaul ahlam wa da'irihi wa nafdudihi maskax fudayd la waqalan he wa la da'irihi فهم كالدين تلك أمرها فين أو فقها معها فقهنا معها ويأرقنا معها مسائش أبو خطر سينا التكفير مسائل الدماء هل كاسا خوارج لك قاري صلاة دودي أمر شفيعين أو صوك أمر فج شفيعين أو حجكي فرها بنا أمر حج شفيعين أو عباداتكي بنا يضطك أي لقنا يرين أمر شفيعين لقنا يرين حقا لك قلي باشر يقلين ورماشا ورمين أبو قرتي كتشوبة والماشن أمدار كهلاك سميها فضوضاننا والضد كذا أدايا والأهل كذا أقدم بايا والماشن وإن في يوم مقرأ ماشن حتى وإن كجمع قيهين ننك ما لنت قيام هذا الله هو الدين دوره والضد قال لما مضى المحاد وقال يسين ويدا به دوره وانك أقول لماذا هذا قال لي راعة ونقول تابي لهاي ونفقي قيدي لهاي إن أتكو أردو وأتكو ديرتو وأتكو إن دعريتو ولقا قبل وهي oo ninkii kaala hadlana atiraad aduguna gaal maato oo ma siiso wax la yiraahdo man lam yukaffir alkaafira fa huwa kaafir ninkan gaalka gaalaysiin isagaaba gaal warsaas mee qaacidadu ma ahayn gaalnimada lagu muransan yahay lagaala doodsan yahay iyo muslimiin ma gaaloobeen mise ma gaaloobin laga hadlayo qaacidadu kuma imaanin man lam yukaffir alkaafira fa huwa kaafir waxay ku timid gaalada gaalnimadoodu iska cadahay ninkii yiraahdo waa gaaloobaya masaar gaar ah ninkii yiraahdo waa gaaloobaya laakiin ruux muslim ah ninkii ka dooda gaalaysiintiisa man lam yukaffir alkaafira fa huwa kaafir qaacida saxsan ma meesheedii booskeedii ma aha sadadeed waxa leeyahay dadkii iska lahaa iyo ehelkeeda ha loo daayo ishan wixii ka dayacma amaam allah iyaga mas-uulka wixii la haleeyo iyaga mas-uulka إن مايو إذنك صوما قاصر ورحم الله من عرف قدر نفسه الله أن حريصه من قياستي سيقان هو قدر كي سيقان أو وحو قلأي وحو قدر قرن أو تبرتي سقرن أو أقوانتي سعترافة روح الله أن حريصه هذا بالله التوفيق وصلى الله وسلم على نبينا